श्रीनगर की ऐतिहासिक जामा मस्जिद में जुम्मे की बड़ी गैदरिंग को संबोधित करते हुए मीरवाइज कश्मीर मौलवी उमर फारूक ने कहा कि जैसा कि आप लोग जानते हैं कि पिछले कुछ दिनों से भारत सरकार द्वारा मुस्लिम वक्फ बोर्ड एक्ट में बदलाव का मामला खबरों में है। यहां जारी एक बयान में मीरवाइज ने कहा कि भारत सरकार ने वक्फ एक्ट में संशोधन करने और वक्फ को कैसे कंट्रोल करें और विनियमित किया जाता है इसमें व्यापक बदलाव लाने के लिए संसद में एक बिल पेश किया, जिससे भारत में मुसलमानों और मुस्लिम मेजोरिटी में बड़ी पीड़ा और चिंता उत्पन्न हुई है। जम्मू और कश्मीर जहां हमारे ज्यादातर मस्जिदें जो खानकाह वक्फ बोर्ड के अंतर्गत आते हैं, बोर्ड के ढांचे को बदलने सहित कई विवादास्पद प्रोविजंस प्रपोज किए गए हैं। अब गैर मुस्लिमों को बोर्ड का हिस्सा बनाया जाएगा और किसी गैर मुस्लिम को बोर्ड का CEO भी बनाया जा सकता है, जो धार्मिक मामलों में सीधी दखलदाजी है। मीरवाइज ने कहा कि प्रपोज्ड बिल में किसी को अपनी प्रॉपर्टी वक्फ करने के लिए कम से कम 5 साल तक मुस्लिम रहना होगा, जो काफी हैरान करने वाला है। چونکہ ہندوستان کے مسلمان سیت سیت جموں کشمیری کے مسلمان یہ واحد اکثریتی ریاست یہ اکثر مساجد خانقاہ بیت سیت سیت یم درگاہ یم چھ وقف استحت یوا چھنا اکثر بیش کر جموں کشمیر اندر تو وائن ام لحاظ تھی پرپوزل آمت کہ ات کرو سا لاز تو بائی لاز چینج ایکٹ کرو سا تبدیل اخ پرپوزل یہ کہ غیر مسلم انیو سا ات وقف اندر یوتھ یوت نی غیر مسلم ہکی پگہ وقف CEO تہ بنت ذمہ دار تہ بنت یہ اخ پریشانی یس زن وقف کے حوالے تاز یہ معاملہ شریعت دین یہ مسلمان سن حق یہ مسلمان سن فیصلہ کہ یل سہ وقف کھانا جائیداد وقف کران یہ وقف آسان اللہ تعالیٰ اللہ تعالیٰ سند خطر کھانا چیز بہ وقف کران دینی معاملات من مگر ات مز تھی وچو آ یہ زنگ ثان بیاکھ تشویشناک اس ہمو ریکمنڈیشن کرم چھ سو چھ یہ کہ ڈسٹرکٹ کلیکٹر یعنی DC ہسا چھ ونی اختیار یہ دن کہ سو ہسا کر فیصلہ مان لو پگہ اگر کان تضاد ووت کان مسجد چھ کان زمین چھ وقفک مسلمان ونن کہ ہسا چھ وقفک زمین سرکار ون کہ ہسا چھ سرکار زمین فیصلہ کس کری فیصلہ کری DC ڈسٹرکٹ کلیکٹر تہو پتہ آز کل کت کن فیصلہ گھان حکومت کس دباوس اندر چھنا تھی وچان ات کن کشیر اندر اس وچان جموں کشمیر اندر یک طرفہ فیصلہ چھ یوان کرن اتھے کن ہندوستانک حالات چھو تہ پتہ کتیا معاملات گئی مسجد کتا زمین آو نن منہدم آئی کرن یہ چھ اک بوڑ معاملہ پگہ یل کان وقف زمینس پیٹھ کان تنازع گژھ کان سوال وچ ون کر فیصلہ ڈسٹرکٹ کلیکٹر اس زن حکومت کس اثرس تحت آنا سہ ملزم حکومت اس لیے امچ پارشلٹی آت روز قائم یہ بیاکھ معاملہ تریم چیز یہ کہ معاملہ صرف وقف لینڈ کو یوت کی مسجد تم زمین تم تک ہت بج مسجد ونکن ہندوستانس اندر یہ کاغذات یہ پیپر وی ون پگہ تھی انو سا پیپر دپان یہ سا سرکار زمین یس پہ سا مسجد بنو اتہ سا اس زہت وری بروٹ 300 وری بروٹ فلان عبادت گاہ قائم فستان عبادت گاہ قائم یہ سوری تہ پتہ چھان ات تناظرس من کر حکومت کران کیا جی یمن چھ پالیسی ڈیوائڈ اینڈ رول
یعنی مسلمانن تہندن درمیان تریو سا تفریق اخ مخصوص ووٹ بینک حاصل کرنے خاطر چیوانی عمل حاصل کرنے عمل اپناؤن تو یشو اخ بوڑ چیز یوزن پولرائز یم کرن پگا سچویشن تو یوزن اس میں صرف تو صرف پنن چنائیوی تو بے انتخابی فائدہ چھ یم وچھان بے نکی اس لیے ہندوستانک مسلمان تتک علماء تتک دینی تنظیم تتک وقف بورڈ چھ سیری پریشان اتھے کن چھ مسلمانان جموں کشمیر تہ اتھ پیٹھ زبردست پریشانی چھ اسہ سارنی آسن تہ گژھ اسہ ہوشیار روزن یمو حربو نش یمو ہتھ کنڈو نش تو یقینی یہ کت بناوین کہ یم زن سین مفادات چھ مسلمانن مفادات چھ یم دمو نس کن تہ صورتس مز ہیکو نظر انداز کرن یت کہ اگر مانو یمو یہ لا اس یہ ڈسکرمنیٹری لا اگر یمو یہ پاس کور بہرحال یہ سارنی مسلمانن پیٹھ فرض کہ تم کرن ات ساری مخالفت چھنا تکیازی چھ معاملہ دینک معاملہ یم زن دین کن معاملات مز مداخلت یہ کرن چونکہ اس ساری ونکن بڑ کلوزلی مانیٹر کران ات متحدہ مجلس علماء کے ذمہ دار اتک یم زینی تنظیم چھ علماء چھ اتک یم چاہے لوکل اوقاف چھ یا باقی ادارہ چھ تم تہ بڑ کلوزلی چھ اس مانیٹر کران اس وچھو کہ کیا نیری ات کیا فیصلہ یہ کرن تو اگر اس باس اس کرو ہنگامی میٹنگ چھ ات پیٹھ ساری تمام طبقہ فکر تمام علماء انشاءاللہ اس پر چھ ساری یک لفظ انشاءاللہ اس دمو نکاح یوت حرب یمن کرنے کے یم سن مسلمانن انجن اجتماعی مفاداتن تہ بیئی سانین مذہبی معاملاتن مز مداخلتی کرنے